قصہ چو اے وڑیں، یا روچی بادشاہ زمستانی شیں موسمی ءَ نشتگا وتی درگاہ ءَ۔ بادشاہ ءِ چم کپتاں وزیر، امیر، گزیر، ازا یکی ءَ چو مئے وڑا شال شالے مان پوشتا۔ بادشاہ ءَ وتارا چارے، منا شال گون نی۔ بادشاہ ءِ طبیعت کمو چو دگہ وڑ بو۔ بادشاہ گو منا گوشدار دیوان، منا لوٹی شالے۔ انچیں شالے لوٹی کہ چد و پیش جوڑ نہ بوتا۔ نرم بہ بی، ملائم بہ بی، زیبدار بہ بی۔ مطلب چد و پیش اے وڑیں شال جوڑگ نہ بوتا۔ وزیر گزیر گو، واجہ چوشیں شالے آرگ گرانیں۔ گوشتی، شمئے مرضی مالک شما وتے، شما اگاں نیا گڑا منی زام بو شمئے سر۔ بانداتیں روچ شمارا، مطلب دو روچ شمارا مہلتیں، دو روچ توکا شال آ چوڑا بیارے۔ نیارے گڑا بزاں شما سراں تیار کنے۔ سارے کلام شر جتا۔ درونی پریشان۔ اے رو ایشی کرا، آ رو ایشی کرا، وزیر ءَ سنگتے استا مالداری ءَ۔ وزیر چارے مالدار کمو چو عقلمند و پہمندی، یعنی مالدار کرا برے شور و صلاح کنی، مارا دگہ راہ و درے پہ بکن۔ گڑا وزیر چمودا چہ مجا پاداں گران بی شو مالدار مہمان بی، مالدار آپ و چک و کار کو، وزیر بنن پس کوش کنا کار کنا، چی نلوٹی پس کوشی تو میں مصیبتی ءَ گتا۔ چہ مصیبتے؟ گوشی، مصیبت اشیں بیا بادشاہ انچیں شالے پرماش کتا کہ آ شال چدو پیش جوڑ نہ بوتا۔ نرم بہ بی، زیبدار بہ بی، نقش و نگار شوق بہ بی، من نی چشیں شالے کجا چہ بیاراں؟ مالدار یک جنکے استا، سکیں عقلمند و پہمندگیں جنکے آ۔ آ ہمے گپاں اش کنگا۔ گڑا ہمے جنکا پتار مطلب آواز دا کہ ابا وزیرا بگو پریشان مبی، تئی شالا ما وا جوڑ کناں۔ جنک چو کہ دستکاری ءَ ہنر ءَ زبریں مردم جالی ءَ۔ جنک ءَ پشمان زرت و جنکان میتگ ءَ لوٹائیں، توار کو، شال جوڑگ شروع کو۔ تاں یک روچے شال تیاری کو، واقعی شال ہما وڑا کہ بادشاہ ءَ گوشتا، ہما وڑا نرم، زیبدار، نقش و نگار برابری۔ وزیرا کہ وزیر لوٹائیں، وزیرا شالار زو دیم پہ بادشاہ، بادشاہ ہوں شالار دی، بادشاہ دل وش بی، واقعی چدو پیش من چوشیں شال ندیستہ۔ بادشاہ کہ شال آرت، گوشتی، وزیر تو منا یبرے ہمے بگو، تو شال چہ کجا آرتا؟ گوشتی، واجہ شال چو چو منا سنگتی یا سوداگرے ہمشی ءِ جنک ءَ پہ منا جوڑ کتا داتا۔ گوشتی، منا بار ہمشی کرا۔ بادشاہ وزیر چٹراں شتاں ہما مالدار کرا سر بوتاں۔ مالدار مہمان پس کو شکار بی بادشاہ۔ گڑا ہمے دوران بادشاہ ءَ مالدار ءَ گو کہ ما تئی جنک ءَ مطلب لوٹاں، ما گواجار وتی آرتا کہ ما بگوشاں تئی جنک ءَ گوں ما سانگ بکناں۔ گوشتی، بادشاہ منا پہ دو چم قبول، من وتی جنک ءَ جست کناں کہ آئی حق ایں۔ گڑا شو جنک ءَ را جستی کو۔ پتا جنک ءَ پدا وتی ماتار پسو دات، شر، منا منظور ایں۔ بادشاہی چوشیں نا، ہبرے چین کنگ نہ بی، انکار کنگ نہ بی۔ گڑا اشانی وجہ دوئینانی سانگ بی، سانگ بی و بادشاہ ہردے کہ سانگ کو، سانگ ءَ رند ہمے اولی شپا بادشاہ جنک دیما کو گوشی، من چاراں باریں تو چہ وڑیں مطلب عقلمند و پہمیندگیں مردمی ئے، سئے کار ترا کنگی ایں۔ اولی ترا بچکیں چکے پیداک کنگی۔ دومی ترا اے تائید گندے کہ منا گورائیں، مطلب سہر ایش نقش و نگاریں نے، پہ ما انچیں ہمے رنگیں پورا ہمشی وڑ بہ بی انچیں تائیدے آرگی۔ سیمی منی ہمے اپس کہ من ایشی سواراں، ترا ہمے اپس مٹ آرگی۔ بادشاہ در اتک پشت ماندا شو۔ گپ شر، چوشیں شرط ایر کتا شر۔ بل نا جنک گوما وپت وابی کو، نہ دگہ چیزی کو، چکو پیدا کنگ و چو گرانیں نا۔ چکو سرا و چلو ہپسے و دگہ چیزی انگو آنگو رو بی، چکی چہ کجا پیدا کنگ؟ گڑا بادشاہ کہ شو وتی بادگیرا، جنکا چونکو وتی پچ پوشاکانا، مطلب چیزے روچا رند بدل کو، لہتیں استا سازی، لہتیں مطلب دار تراش، وڑ وڑیں مطلب رعیت لہتیں ہمراہ کو شو بادشاہ نیما، بلے نی جنک چونے پورا بادشاہی پچ و پوشاک، بادشاہی مطلب چوشیں تو، چوشیں کہ حساب کتاب توکا، مردینی کو تی وتارا یکدم شو و سر بی ما بادشاہ ہلکا مطلب بادی مکان کو نشت۔ اے لگتاں سور کارانی جنگا و اے چوشنتے کہ ہمے دار تراش لگتاں داری و چوشیں تب چوشنتے کہ ہمے گورباسکی بنانگا دگہ کاری آ وتی کارا گلاش بو نا، گلاش بو گڑا بادشاہ کارندہ اتکاں۔ پہ شما کئے؟ نوکیں مردمے، شما پہ ہیری داتکگے۔ ما اے چو چو مطلب کاروالا مردم کاراں کنگا، من مطلب ہمے جنک نی گوشگا ایں کاردارانی گوما۔ تئی بادشاہ اگاں مطلب مردی جوہری مانی، گڑا بیائے گوما شرط بجا۔ شرط کاردار بندے شو واجہ بے چی مردے اتکا، یو ہیلائیں گپ جنگے، یو شروع کتگے دیگہ۔ شرط شینے۔ تو بیا ایشی وڑے بکا۔ بادشاہ ہوں، ہم جو زاکے اتکی تیرا۔ چہ شرط تاں اسی تو بین، شرط کار بھی۔ شرط۔ چہ گونی پشی۔ پشی گونی تو یک چراگے، گوشی شرط اشیں بادشاہ ما اے چراگا پشی ءِ برپشت ءَ ایر کناں۔ یک مطلب کلاکی ءَ کہ پشی نہ سرت، ترا وتی حبس منار دیگی۔ اے منی حبس ایں، اے تئی منار دیگی، اگاں سرت من وتی حبس ءَ ترا دیں۔ شریں منظور ایں، شے وجہ نی پشی سرا ایر کو۔ کلاکی ءَ داں پشی نہ سرت، حبس وجہ جنکا ہمیشی ءَ کہ مردینی پوشاک تہا شرطا بو۔ دومی ءَ گوشتی بادشاہ نی ما استیں اے چراگ ءَ چست کناں، ایشی ءِ سینگ ءِ سرا ایر کناں۔ کلاکی ءَ دکہ اگاں نہ سرت، ترا کہ استیں وتی ہمے گورے کہ ہار ایں، اے منار دیگی۔ اگاں سرت، من وتی ہارا ترا را دیں۔ شر۔ یا ہمے وڑ کنگ بی، کلاکی ءَ دکہ اے نہ سرت۔ ہار ہوں بادشاہ شو، حبس ہوں شو۔ سیمی کہ استیں کلاک کہ پش کپتگے، ایشی گو ما اے چراگانی پشی سرا چکا ایر کناں۔ ہردے کہ چوشیں سرت، پشی سرت، چراگ کپت، چراگ ءَ تاوانی رست، گڑا تو اچ ما یک جنکی مطلب گچین کت و گوں وتا برت کنے کہ آئی گوں شپی گوازینت کنے۔ بادشاہ شرط ءَ مزید شاہی شوقیں شرطے، بادشاہ شرط ءَ چراگ ودش پشی سرا ایر کو، وجہ چیں وتی کتویا چیں مشکے کشے ہمے جنکا بلے مشکا را دیں، مشکا پشی سرت، پشی کہ سرت چراگ کپت، چراگ کپت بادشاہ شرط کٹے۔ بادشاہ گو شرط من کٹتا۔ گوشی بادشاہ گڑا من ہوں حاضر۔ مطلب پہ تو جنکے لازم کار۔ اے شو وتی پچ و پوشاکاں بدل کو۔ بو آتار و کار۔ برابری کو تارا و ہتک بادشاہ کرا۔ مطلب ہما جنک شکل بادشاہ پجارگا نہیں، نقاب و کاری جتگ مطلب۔ گڑا ہی ہمے شپا بادشاہ ما وقت واب کن، وقت واب کن توم کتی۔ مطلب ہما بادشاہ ما چوشینا پورا کنگا ہے نا، بادشاہ ما اولی روچا کی شرط ایر کتا بیتگا یعنی کہ اخلاق۔ گڑا واجہ جنک کا کسی قدرتان و ماہ کہ چک لاپا کو چکی پیدا بی، بچکیں چکی۔ چک رست مزن بی کہ نوجوان بی۔ اچھا، ہما بے بخشے کمو ما بیالا۔ گڑا ہمے شپا کہ جنک چی گما وپت و واب کن بادشاہ، گڑا اندگی صبح کہ پاد کے گڑا ہمے بادشاہ اپسا، وتی اپسا جنائینی، مطلب تاکہ چکی چیزی بیتے۔ ہمے ہار کہ چوشینا ایشی وتی ہمے زرگران دن کہ پورا ہمشی گڑیں ہارے جوڑ بکنے۔ ہمے ہارا جوڑ کنا صبح سر بی گڑا ہمے جنک بادشاہ را و بادشاہ اپسا گو ہمراہ ہمے ہارا پدا واپس کن۔ بلے آہانی نقلا مطلب جوڑ کن۔ گڑا جنک ہمشی کہ چک بی، چک جوڑ بی، مزن بی، ہپس ہونی مطلب شر بی، کار بی۔ گڑا ایشی را میتگ ءِ ہلکا مردماں مطلب کلاگ سو گونڈواں چیزاں تو تئی پت کئیں، چینے آ وڑیں۔ گڑا اے گوشی از ماتارا گپتی کو منی پت کئیں، تئی پت من تو بادشاہ ایں۔ بادشاہ ایں گڑا من روائی نیم، زمانہ بار، گوشی من نیائیں گو تو برو بلے۔ تو اے اپسا زیر، اے مطلب ہمے تاہید دیں کہ بادشاہ ہمے گورے آریں، ایشی ہوں بر گوں، اے تئی نشانی ہوں دا کہ تو روئے۔ اے چک کجا اپسا جماز بو شو ہمودا، اودا کہ سر بی۔ غلام مطلب چوکیداراں داشت، ہما تو کئے؟ ما بادشاہ چکاں۔ یہ بادشاہ پیسرا و چک نہ بیتا۔ یہ چونیں چکے بادشاہ در اتکا۔ یہ دے دے اشتن بادشاہ بیا بم، چین کسانیں گونڈلے اتکا، گوشی کہ متی چکاں۔ بادشاہ حیران بی، منا چکے چہ کجا بو؟ بادشاہ منی پریشان۔ گڑا ہمے جیڑگاں گوں چہ شو۔ ہمے رات لوٹاں شی بیارتی بارے۔ چک کجا آرتی؟ واقعی چک ہم چو رنگ و چارگاں، چو منی وڑا ہم جنگاں۔ ہاں، ابا تو بگو تو چو منی چک ئے؟ گوشی ما کئی چک ئے تو یا بے بوتی ماتا نام کئی؟ گوشی منی ماتا نام ماہرنگ ایں۔ کیا کیا؟ ماہرنگ کئی؟ بادشاہ یاد نہ کن کہ جنینی چو چو من چو سال ساری یل داتا نا۔ بادشاہ نی کاروں صاف نہیں۔ گڑا بادشاہ وجہ گوشی کہ بادشاہ تو مطلب منا پہ جنے تو تی مطلب اپسا بچار۔ نوجوان اپس وجہ عربی اپس کے مطلب آرت ہے۔ بادشاہ گو یو منی اپس، گوشی تئی اپس نہیں، منی۔ تو وتی اب نوکراں را دے بلے کارن تی بادشاہ وتی اپس آو دوینان جوک کو وتی اپسوں یک رن۔ وڑیں گونڈلا ہمیں تائیدار کشے۔ یہ بادشاہ وتی تائید کشے، یہ تائید چارے، تائید ہم رنگ۔ بادشاہ پریشان بی، چطور مطلب، نی گڑا ایشی ءَ کہ ما مطلب پلان پلان۔ تئی جنین چکاں۔ بادشاہ واقعاً چنگو مطلب ہجالت بو نا، بادشاہ گو بریں تئی مات کرا باریں۔ چمودا چہ مجھے چانپتے شو۔ ہاں، بس، آئی حبسے، یہ چوشینے، یہ چکی، یہ ماجرا چی؟ تو مارا کمو سرپدی بدے، من اچھا سرپد نہ، یہ چتو بیتگا۔ گندگا و درو منی آ، ہرچی چکوں چو منی رنگے، تائید مطلب منی تائید مٹے، حبسو منی حبس مٹے۔ گڑا جنکا وتی قصہ کتاں کہ بیا چو چو یک رندے کہ من مطلب تئی کرا اتکگاں شرط و شرط بازی بھی کتا، آ من بیتگاں مطلب۔ نی بادشاہ کہ استیں وتی ہما کتگیں گپانی ہجالت بھی و جنک کے عقل پہم توصیف کہ استیں، چیز کہ ہما ستائے توکا آتک و پدا جنین گما یکجا بو وتی لوگا برتے۔ قصہ ہلاس۔